ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاق 2025-يىل 11-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، بىرىنچى ۋەزىيەت، ھازىر خىتاي ھۆكۈمىتى يەنە قوشقۇنغا ئولتۇرۇۋالدى. مەسىلەن، بۇ يىل 10-ئاينىڭ 30-كۈنى كورېيەدە ئۆتكۈزۈلگەن ئامېرىكا جۇڭگو دۆلەت باشلىقلىرى يىغىنىدا ئىمزا قويغان كېلىشىمدىن يېنىۋالدى، قوشقۇنىغا ئولتۇرۇۋالدى. بۇنىڭدىن بۇرۇن ئەجەبلىنىپ كېتىدىغان ئىش يوق. بۇنىڭدىن بۇرۇن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مالىيە مىنىستىرى سكوت بېيسېنت پۇل مۇئامىلە گېزىتىگە ۋە ئىسىملىق تېلېۋىزىيە سىئېنئېنگە سۆزلىگەندە، جۇڭگو ئىشەنچلىك ئەمەس، ئىشەنگىلى بولمايدۇ دېگەن، ۋەتەنداش. ئامېرىكا بەش قولدەك بىلىپ تۇرىدۇ، كىچىك بالا ئەمەسقۇ ئامېرىكا، ۋەتەنداش. ھازىر خىتاي شۇ كېلىشىمدىن يېنىۋالدى. ئەمدى بۇنىڭ سەۋەبلىرىنى خىتاي نېمە دەپ كۆرسىتىدۇ؟ ئىككىنچى گەپ. دېمەك، يېنىۋالدى. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى سودا ئۇرۇشىنى ۋاقىتلىق توختىتىشتىن ئىبارەت بۇ تەشەببۇسقا دەسلەپتە ئۆزى قوشۇلۇپ، كېيىن يېنىۋالدى. مېنىڭ قارىشىمچە، ھەممىگە ماقۇل دەپ كېلىشىمگە ئىمزا قويۇپ، كېيىن يېنىۋېلىش پەقەتلا بىر مەقسەتنى، خىتاينىڭ خاراكتېرى ۋە ئۇنىڭ روھىي ئالاھىدىلىكىدىن تەتقىق قىلغاندا پەقەتلا بىرلا مەقسەتتى. چۈنكى جۇڭگو جەمئىيىتىدە كۈندىن-كۈنگە كەمسىتىشكە، جۇڭگو جەمئىيىتىدە كۈندىن-كۈنگە قارشى تۇرۇشقا ئۇچراۋاتقان شى جىنپىڭ بۇ پۇرسەت، بۇ ۋەزىيەتتىن قۇتۇلۇشنىڭ بىرلا يولى پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن كۆرۈشۈش ۋە كورېيەدە سۆھبەتلىشىش. مۇشۇ ئارقىلىق يۇقىرىقى ۋەزىيەتتىن قۇتۇلماقچى، ئۆزىنىڭ ئوبرازىنى ياخشىلىماقچى، ئۆزىنىڭ خەلقئارا تەسىرىنى ياخشىلىماقچى بولغانلىقى ئۈچۈن پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن كۆرۈشتى ۋە كېلىشىمگە ئىمزا قويدى. ئۇنىڭ كەينىدىنلا يېنىۋالدى، ۋەتەنداش. يېنىۋالدى. بۇ بىر ۋەزىيەت. ئىككىنچى بىر ۋەزىيەت ئەمدى ياپونىيەنىڭ يېڭى سايلانغان ۋەزىرى سانى تېكەيچى خانىمنى ھاقارەت قىلدى شې جەن. يەنى جۇڭگونىڭ ئوساكادا تۇرۇشلۇق كونسۇلخانىسى باشلىقى، كونسۇلى. شې جەن ھاقارەت قىلدى. شۇنىڭدىن كېيىن ياپونىيەنىڭ تاشقى سىياسىتىدە ئۆزگىرىش، ئىچكى جەھەتتە جانلىنىش، يەنى ياپونىيە پۇقرالىرى ۋەزىر سانى تېكەيچى خانىمنى قوللاپ، نۇرغۇن ھەرىكەتلەردە، نۇرغۇن نامايىشلاردا بولدى، ۋەتەنداش. شۇنداق قارىغاندا، ھازىر قارىغاندا ئەمەس، ئاساسلانغاندا، بۇ ۋەزىيەتكە ئاساسلانغاندا، ياپونىيەنىڭ تاشقى سىياسىتىدە جىددىي ئۆزگىرىش بولدى. تەيۋەن بوغۇزىغا قارىتا، جۇڭگوغا قارىتا سۆز ئىبارىلەردە ئۆزگىرىش بولدى. ھازىر جۇڭگو ياپونىيە مۇناسىۋىتىنى نۆل نۇقتىغا، 0 گرادۇسقا چۈشۈپ قالدى دېيىشكە بولىدۇ، ۋەتەندىشىم. ئەمدى بۇنىڭ تەرەققىيات ئەھۋالى ۋە ئاخىرقى تەرەققىيات نەتىجىسى قانداق بولدى؟ ئاندىن تەيۋەننىڭ ئىچىدە ھازىر ئومۇميۈزلۈك كەيپىيات، جۇڭگوغا قارشى تۇرۇش كەيپىياتى ئۆرلەشكە باشلىدى، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيىسىگە قارشى تۇرۇش، جۇڭگوغىلا، جۇڭگو كومپارتىيىسىگە قارشى تۇرۇش كەيپىياتى ئۆرلەشكە باشلىدى، ۋەتەنداش. مانا مۇشۇنداق ۋەزىيەت ئاستىدا بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىزنى سۆزلەيمىز، ۋەتەندىشىم. ئەمدى بۇنىڭدا ئاۋۋال قىسقا خەۋەرلەر ئاڭلاڭ. بۇ قىسقا خەۋەرلەر ئۈچ كۈندىن بىر تەييارلىنىپ، تۈنۈگۈن سۆزلىگەن لېكسىيەمدە قىسقا خەۋەرلىرىم بار، لېكىن بۈگۈن سۆزلىمەي، مانى سۆزلەيمەن دەپ چىرايلىق. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئۇقتۇرۇشى ۋە ئۇنىڭغا ئىمزا قويۇشى، يەنى كوممۇنىزمغا، جۇڭگو كومپارتىيەسىگە، سوتسىيالىزمغا، يەنى دېموكراتىك سوتسىيالىزم، نېمە دېموكراتىك كوممۇنىزم دەيدىغان مۇشۇنداق سىياسىي ئۇقۇملارغا قارشى تۇرۇش سىگنالى ياكى قارشى تۇرۇش چاقىرىقىنى سىلەرگە ئاڭلاتتۇق. بۈگۈن شۇ ئارىلىقتا توختاپ قالغان قىسقا خەۋەرلەردىن خەۋەر تېپىڭ، ۋەتەنداش. رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن تەيۋەننىڭ مۇستەقىل بولۇشىنى قوللايدىغانلىقىنى تۇيۇقسىز ئېلان قىلدى. شاۋلىن مالىيەسى، 11-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ. شاۋلىن مالىيەسى مۇشۇ 11-ئاينىڭ 10-كۈنى، بۇندىن ئۈچ كۈن بۇرۇن ئېلان قىلغان مۇشۇ خەۋەر ھازىرغىچە تەرەپ-تەرەپكە قاراپ باقتىم، تور بېتىگە ۋلادىمىر پۇتىننىڭ شۇنداق دېگەنلىكى توغرىسىدا بىر خەۋەر كەلمىدى. ئەمدى شاۋلىن مالىيەسى ئاڭلاتتى، بۇمۇ كونا ئوبزورچى. بۇنى ئاڭلاپ قويسىلەر، بۇ ياكى ئاشۇ گەپ بىلەن يوق بولىدۇ بۇ خەۋەر، ياكى ھەقىقەتەن ئىشقا ئاشقان خەۋەر بولۇپ قالىدۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. ياپونىيە ۋەزىرى سانى تاكەيچى تەيۋەننى قوللايدىغان سۆزلىرىنى قايتۇرۇپ ئېلىشنى رەت قىلدى. مىلىتارىزم ياپونىيەدە باش كۆتۈردى. جۇڭگو ئۇرۇشماقچى ئىدى. ئۇرۇش ئاخىرى يېتىپ كەلدى. دوڭسەن مالىيە خەۋەرلىرى. 11-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. ياپونىيە ۋەزىرى تاكەيچىگە تەھدىت سېلىش پۈتۈن يەر شارىنى غەزەپلەندۈردى. ئۈمىد ساداسى تىۋى، 11-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ئامېرىكا دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى تەيۋەن ئىگىلىك ھوقۇقلۇق قانۇن لايىھەسى، تەيۋەن ئىگىلىك ھوقۇقى، كەچۈرۈڭلار، تەيۋەن ئىگىلىك ھوقۇقى قانۇن لايىھەسى ماقۇللىدى. يەنى تەيۋەن دۆلەت بايرىقىنىڭ ئاقسارايغا دۆلەت مەھكىمىسى كىرىشىگە رۇخسەت قىلدى. تەيۋى رېنشەن تور بېتى، 11-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. ئېكراندا جۇڭگونىڭ ياپونىيە ۋەزىرى تاكەيچىگە تەھدىت سېلىشى، ياپونىيەگە چوقۇم ئەسكەر چىقىرىپ توغرىسىدا، ياپونىيە چوقۇم ئەسكەر چىقىرىپ تەيۋەنگە ياردەم بېرىشى كېرەك دەيدىغان قارارغا كەلتۈردى. جۇڭگونىڭ ياپونىيەگە تەھدىت سېلىشى، ياپونىيە ۋەزىرىگە تەھدىت سېلىشى، ئاخىرى ياپونىيەنى، ھەتتا ياپونىيە ھاكىمىيەت بېشىدىكى ئەربابلارنىڭ ھەممىسىنى ياپونىيە تەيۋەنگە ياردەم قىلىشى كېرەك دەيدىغان قارارغا كەلتۈردى. ياپونىيە ۋەزىرى تاكەيچى پۈتۈن مىللەتنىڭ قوللىغانلىقىنى بىلدۈردى. ھەقىقەتەن شۇنداق بولدى. پۈتۈن ياپون خەلقى بۇ قېتىم ۋەزىر تاكەيچىنى قوللىدى، ۋەتەنداش. رېبىن جاجا، يەنى رېبىن جاجا دېگەن ياپونىيە جاجا دېگەن تور بەت، 11-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يىمىرىلىش رەسمىي باشلاندى. رۇڭيەن، 11-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ياپونىيە قۇدرەت تېپىشى باي، باياشات دۆلەت بولۇپ قۇرۇلۇشى لازىم. پىرېزىدېنت دونالد ترامپ، ساڭا نېمە كېرەك بولسا، مەن ئىزدىسەڭ، ساڭا، كەچۈرۈڭلار، ساڭا نېمە كېرەك بولسا، مېنى ئىزدىسەڭ بولىدۇ، دېدى. قۇدرەت تاپقان ياپونىيە تەيۋەن بوغۇزىدا قوغدايدۇ. بىنچىڭ تور بېتى. 11-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. بۇ ئەسلى 28-كۈنى ياپونىيەگە زىيارەتكە يېتىپ كەلگەن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن ياپونىيەنىڭ ۋەزىرى تاكەيچى خانىم كۆرۈشكەندىن كېيىن، شۇ كۆرۈشۈش جەريانىدا سۆزلەنگەن سۆزدە پىرېزىدېنت دونالد ترامپ دېدىكى، ساڭا نېمە كېرەك بولسا، مېنى ئىزدە، ئامېرىكىنى ئىزدە، ھەممە نەرسە ئامېرىكىدا بار، دېدى. شۇ ۋاقىتتا يەتكۈزدۇق. شۇنداقلا ئىككى دۆلەت رەھبىرى ياپونىيە-ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ ئالتۇن دەۋرى باشلانغانلىقىنى ئېلان قىلدى. ئەمدى ھازىر مەيەردە ياپونىيە قۇدرەت تېپىشى كېرەك، باياشات، باي دۆلەت بولۇپ قۇرۇلۇشى لازىم. شۇنداق بولغاندىلا، ھەممە ئىش يەنە تەيۋەن بوغۇزىغىمۇ تاقابىل تۇرالايدۇ. بۇ ياپونىيە تەرەپتىن كۆز قارىشى. يەنە بىر خەۋەر. ياپونىيەنىڭ تەيۋەن ئىستراتېگىيىسى ئامېرىكىنىڭ سىياسىتىدىن ئوچۇق ۋە قاتتىق بولدى. يەنە ئاشكارا پىكىر قىلىۋاتىدۇ ياپونىيە دېمەكچى. تەيۋەن ياپونىيەنىڭ ھايات-ماماتىغا باغلىق. زەربە بېرىش دولقۇنى، يەنى جۇڭگو تەرەپنىڭ ئوساكادىكى كونسۇلنىڭ ياپونىيە ۋەزىرى تاكەيچىگە تەھدىت سېلىشىغا زەربە بېرىش دولقۇنى كۆتۈرۈلدى. ئامېرىكا، ياپونىيە، ھىندىستان، كورېيە ئىتتىپاقى قۇرۇلدى. جۇڭگونىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىش يوللىرى قامال قىلىندى. ئاخبارات يەشمىسى، 11-ئاينىڭ 13-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. پۈتۈن دۇنيا بىر شاھمات تاختىسىغا ئوخشايدۇ. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ رەھبەرلىكى ئاستىدا. مانا ما گەپ كاتتا گەپ، مانا ما رېئاللىقنى تونۇش دېگەن مۇنداق. بىز داۋاملىق رېئاللىق، رېئاللىق دەيمىز. رېئاللىق نېمە دېسىڭىز، ۋەتەنداش، جەمئىيەتكە قاراڭ، دۆلەتكە قاراڭ، دۆلەت قارمىقىدىكى جەمئىيەتكە قاراڭ، دۆلەتنىڭ جەمئىيەتنى تەشكىللىشىگە قاراڭ. قايسى دۆلەت بولۇشىدىن قەتئىينەزەر، ھازىر بىز خەلقئارا سەپتە جەڭ، كۈرەش قىلىۋاتىمىز، ئىدېئولوگىيەلىك كۈرەش، ۋەتەنداش. رېئاللىق دېگىنىمىز شۇ جەمئىيەتنىڭ ئەزالىرىنىڭ نۆۋەتتىكى مۇناسىۋەتلىرى، ئىجتىمائىي مۇناسىۋەتلىرى. ئاندىن شۇ دۆلەتلەر بىلەن باشقا دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى دىپلوماتىك مۇناسىۋەتلەر. مۇشۇ جەرياندا ئوتتۇرىغا چىقىۋاتقان سىياسەتلەر كونكرېتلىقى، مۇشۇ جەرياندا ئوتتۇرىغا چىقىۋاتقان سىياسەتلەر ئابستراكتلىقى، ئەمەلىيەتكە بېرىلىشى ياكى ئەمەلىيەتتە ئىجرا قىلىنىشى ۋە كېيىنگە قالدۇرۇپ قويۇلۇشى، ھاكازا ۋە ھاكازا نۇرغۇن تەرەپلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بىز دەۋاتقان رېئاللىق دەل مۇشۇ رېئاللىق، ۋەتەنداش. ھازىر دۇنيا بىر شاھمات تاختىسىغا ئوخشايدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ رەھبەرلىكى ئاستىدا. شاھمات تاختىسى دۇنيا پىرېزىدېنت دونالد ترامپنىڭ رەھبەرلىكى ئاستىدا. شىداۋ ئۇلاپ ئاڭلىتىش تور بېتى، 11-ئاينىڭ 13-كۈنى، يۇتۇب. شى جىنپىڭ جىددىيلەشتى. ياپونىيەگە ئۇرۇش تەھدىتىدە تەھدىت سالدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى غالجىرلاشتى. لودى ئاگېنتلىقى، 11-ئاينىڭ 13-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتى سىستېمىلىق يىمىرىلىشكە باشلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ قازاقىستان پىرېزىدېنتى قاسىم جومارت توقايېۋ بىلەن كېلىشىم ئىمزالىدى. كېلىشىم ئىمزالىدى. ھازىر كىشىلەرنىڭ ھەممىسى قانداقتۇر ئېيتىپ بېرەلمەيدىغان بىر ھالەتنى سەزمەكتە. يەنى جۇڭگولۇقچە ئېيتقاندا، قازاقىستان بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى كېلىشىم ئىمزالىدى. ئابراھام كېلىشىمىنى ئىمزالىدى. شۇ مۇناسىۋەت بىلەن ھازىر ئوتتۇرا ئاسىيادىن باشلىغاندا جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتى ئوتتۇرا ئاسىيادىن باشلاپ يىمىرىلىشكە باشلىدى. ئۈمىد ساداسى تىۋى، 11-ئاينىڭ 13-كۈنى، يۇتۇب. ئۇنىڭدىن كېيىن ھازىر ئەمدى كىشىلەرنىڭ ھەممىسى جۇڭگوغا قارىتىلغان بىر جۈملە. قانداقتۇر ئېيتىپ بېرەلمەيدىغان بىر ھالەتنى سەزمەكتە. پۈتۈن جۇڭگولۇق بىر چاتاق، بىر مالىماننى سەزمەكتە. يىڭتاۋ تور بېتى، 11-ئاينىڭ 13-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ كوممۇنىزمغا قارشى ھەپتىلىك ئېلان قىلغاندىن كېيىن، ئامېرىكا جۇڭگو قارىمۇ قارشىلىقى ھارارەتلىك ئۆرلىدى ياكى جىددىي ئۆرلىدى. كوممۇنىزمغا قارشى ئۇقتۇرۇش ئېلان قىلغاندىن كېيىن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ئەمدى نۆۋەتتە جۇڭگو ئامېرىكا قارىمۇ قارشىلىقى ھارارەتلىك ئۆرلىدى، جىددىي ئۆرلىدى. خولىرېن تور بېتى، 11-ئاينىڭ 13-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، ئامېرىكىنىڭ ئورتا ئاسىيا بىلەن ئورناتقان ھەمكارلىقى، مەركىزىي ئاسىيا بىلەن ئورناتقان ھەمكارلىقى جۇڭگونىڭ ئوتتۇرا ئاسىيادىكى تەسىرىنى چېكىندۈردى. تەيۋەن پىلاس، 11-ئاينىڭ 13-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. جۇڭنەنخەي ئولتۇرالماي قالدى. يەنە بىر خەۋەر. تەيۋەن ئارىلىنىڭ ئىسمى ئۆزگىرىۋاتىدۇ. تەيۋەننى قانداق ئاتاش دېگەن ئىبارەت بۇ ئىسىم ھازىر ئۆزگىرىۋاتىدۇ. ئۆزگىرىۋاتقان شۇنداق شارائىتتا جۇڭگو كومپارتىيەسى جۇڭنەنخەيدە ئولتۇرالماي قالدى. 11-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. ئۈمىد ساداسى. ئەمدى سىلەر دىققەت قىلىدىغان يەنە بىر ماۋزۇ، ۋەتەنداش. بېيجىڭ يەنە يۈزىنى ئۆرۈۋالدى، باشتا ئېيتتۇققۇ، قوشقۇنغا ئولتۇرۇۋالدى دەپ. پىرېزىدېنت دونالد ترامپنى ئالداپ قويدىمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 13-كۈنى ۋەنمى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشى توختاپ تېخى 2 ھەپتە ئۆتمىگەن ئىدى. سودا ئۇرۇشىنى توختىتىش يەنە سىناققا دۇچ كەلدى. يېقىندىن بىر-ئىككى ئالامەتلەر كۆرسىتىپ بەردىكى، بېيجىڭنىڭ ئامېرىكىدىن پۇرچاق سېتىپ ئېلىش ھەرىكىتى توختاپ قېلىش يۈز بەردى. ياكى جۇڭگو تەرەپ توختاپ قالدى. ئوتتۇرىغا چىقتى. توختاپ قېلىش ئوتتۇرىغا چىقتى. تاشقىرى دۇنيادا شى جىنپىڭ پىرېزىدېنت دونالد ترامپقا بەرگەن ۋەدىسىدىن يېنىۋالدىمۇ دەيدىغان گۇمان قوزغالدى. بۇ ھەرىكەتنى تەھلىل قىلغۇچىلار مۇنداق ھېسابلىدى: شى جىنپىڭ قىسقىغىنە 2 ھەپتە ئىچىدە قوشقۇنىغا ئولتۇرۇۋېلىپ، ئامېرىكىنى ئالداپ قويدى. خەۋەردە دېيىلىۋاتىدۇ جۇمۇ. كىچىك بالا ئەمەس، ئامېرىكا ئالدىنىپ قالىدىغان، ئالداپ قويدى. جۇڭگو كومپارتىيەسى كەينىگە سۈرۈش تاكتىكىسىغا ئارقىلىق ئىستراتېگىيەلىك ئۈستۈنلۈكنى قولغا كەلتۈرمەكچى بولدى. ھەرگىز كېلىشىمنىڭ روھى بويىچە ئىش قىلىش قارارى يوق ياكى ئۇنداق نىيىتى يوق. سودا ساھەسىدە ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمايدىغان بىر نەپەر ئەمەلدار مۇنداق ئاشكارىلىدى: بېيجىڭ 10-ئاينىڭ ئاخىرىدا ئامېرىكىدىن پۇرچاق سېتىپ ئېلىش زاكازىنى ئېلان قىلغاندىن كېيىن، زاكاز قىلىش پىلانىنى ئېلان قىلغاندىن كېيىن، پۇرچاقنى ئىمپورت قىلىشنى ئاجىزلاپ كەتتى. يېقىندىن بېرى ئامېرىكىدىن پۇرچاق سېتىپ ئالىدىغان خاتىرە يوق. پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتى بىلەن ئېلان قىلغان ستاتىستىكىگە ئاساسلانغاندا، بېيجىڭ 2025-يىلنىڭ ئاخىرىغىچە مۇشۇ يىل 2 ئاي ئىچىدە 1 مىليون 200 مىڭ توننا پۇرچاق سېتىپ ئېلىشى كېرەك ئامېرىكىدىن. ئەسلىدىكى پىلان، ئەسلىدىكى كېلىشىم بويىچە. ئاشۇنداق ۋەدە بەرگەن. كەلگۈسى 3 يىل ئىچىدە، 3 يىلنىڭ ھەر بىر يىلىدا 2 مىليون 500 مىڭ توننادىن پۇرچاق سېتىپ ئېلىشقا ۋەدە بەرگەن. بۇ يىلنىڭ ئاخىرىغىچە 1 مىليون 200 مىڭ توننا. كېيىنكى 3 يىل ئىچىدە ھەر يىلىدا 2 مىليون 500 مىڭ توننادىن پۇرچاق سېتىپ ئېلىشقا ۋەدە بەرگەن ۋە شۇنداق كېلىشىمگە ئىمزا قويغان. بۇ مىقدار، يەنى شۇ 1 مىليون 200 مىليون دېگەن بۇ مىقدارنى جۇڭگو كومپارتىيەسى رەسمىي ئېتىراپ قىلمىدى. تاشقىرى دۇنيا مۇنداق ھېسابلىدى: بېيجىڭنىڭ ئامېرىكىدىن كۆپلەپ پۇرچاق سېتىپ ئېلىشىغا بەرگەن ۋەدىسى دىپلوماتىك قىياپەت كۆرسىتىش بولۇپ، ھەرگىزمۇ كېلىشىمنى ئىجرا قىلىش ئەمەس. ياشلىق باھارنى قايتۇرۇپ كېلىشنىڭ سىرى. يەنە بىر ماۋزۇ، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسى ئىمتىيازلىقلار تەبىقەسىنىڭ ۋەھىمىلىك تۇرمۇش لىنىيەسى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 13-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. بۇ خەۋەر مۇنداق باشلاندى. ئۇزۇن خەۋەر. قىسقارتتۇق، ۋەتەنداش، مېغىزىنى ئالدىم، بىر دىققەت قىلىڭ بۇنىڭغا. تور بېتىدە مۇنداق بىر ۋىدېئو تارقىلىپ يۈرىدۇ. جۇڭگودا بايۋەچچە بەگزادىلەر ئۇزۇن ئۆمۈر كۆرۈش، ياشلىق باھارنى ساقلاپ قېلىش ئۈچۈن 17 ياشتىن 21 ياشقىچە ياشلارنىڭ قان تەركىبىدىكى ۋەيراڭ باۋ، ۋەيراڭباۋ، لۇغەتتە ئىزدەپ تاپالمىدىم، بۇ قان تەركىبىدە قانداق نەرسە؟ ۋەيراڭباۋ. ھېلى قان پلازما دەيدىغان بىر گەپمۇ بار، شۇمۇ يوقمۇ، بۇ تېببىي ئىشلاردىن خەۋىرىمىز يوقكەن، ۋەتەنداش. ھازىر بۇ يەرگە ۋەيراڭباۋ، ئادەملەرنىڭ قان تەركىبىدە بولىدىغان بىر نەرسە ئىكەن. ۋەيراڭباۋ دېگەن نەرسە بىلەن ئوزۇقلىنىدىكەن. جۇڭگودا بايۋەچچىلەر ھازىر ئىمتىيازلىقلار يۇقىرىقىدەك 17 ياشلىق، 21 ياشلىق بالىلارنىڭ قېنى بىلەن ئوزۇقلىنىدىكەن دەڭە. ۋەيراڭباۋ دېمەي، ئۇنى قېنى بىلەن ئوزۇقلىنىدىكەن دەڭە، ۋەتەنداش. قېنى بىلەن ئوزۇقلىنىدىكەن. قېنى بىلەن ئوزۇقلىنىدىكەن. بىرسى بىر قېتىمدا، ياكى بايۋەچچىلەردىن، بەگزادىلاردىن، كوممۇنىست بەگزادىلاردىن بىرسى بىر قېتىمدا 150 مىڭ يۈەن خەجلەپ، بۇ نەرسىگە ئېرىشەلەيدىكەن. خىتاينىڭ بەگزادىلىرى 150 مىڭ يۈەن خەجلەيدىكەن. ئاندىن 17 ياشلىق، 21 ياشلىق بالىلارنىڭ قېنىدىن ۋەيراڭباۋ دېگەن نەرسىنى ئېلىپ ئىشلىتەلەيدىكەن بىر قېتىم. بىر قېتىمغا 150 مىڭ يۈەن. بۇ پەقەت بىر قېتىمدا، بىر قېتىمغىلا يېتىدۇ. ئىككىنچى بىر قېتىمدا ئۇنىڭدىن يەنە ئالغىلى بولمايدىكەن. مەسىلەن، نېمە دېگەن گەپ؟ بالىلار كېتىپ بولدى دۇنيادىن. 17، 10، 21 ياشلىق بالىلار كېتىپ بولدى. ئىككىنچى قېتىم يەنە ئۇنىڭ قېنىدىن بىر نەرسە ئالغىلى بولمايدۇ. بۇ يەردە گەپ، ئاشۇلارنىڭ قېنىنى ئىچىپ، ھازىر خىتاي بەگزادىلىرى، ئىمتىيازلىقلىرى ئۆزىنى قۇۋۋەتلەندۈرمەكچى بولۇۋاتىدۇ ۋە شۇنداق قىلىۋاتىدۇ. بىر قېتىم ئۈچۈن 150 مىڭ يۈەن پۇل خەجلەۋاتىدۇ. ئۇنداقتا، بۇ بايۋەچچىلەرگە كېرەك بولغان قاننىڭ مەنبىيى نەدە؟ بۇ قان نەدىن كېلىدۇ؟ بۇ 17 ياشلىق بالا نەدىن كېلىدۇ؟ بۇ 21 ياشلىق بالا نەدىن كېلىدۇ؟ ئەلۋەتتە، جۇڭگو كومپارتىيەسى ئۈچۈن جۇڭگودىن كېلىدۇ. لېكىن ھەر بىر ئادەم ئۈچۈن ئېيتقاندا، ئىنسان ئۈچۈن ئېيتقاندا، بۇ قانداق كۈن دەپ سوئال قويسىڭىز بولىدۇ. بۇ نېمە كەلگۈلۈك دەپ سوئال قويسىڭىز بولىدۇ. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا، ھۆكۈمرانلىق ئاستىدىكى تىبەتنىڭ، ھۆكۈمرانلىق ئاستىدىكى ئۇيغۇرىستاننىڭ ياشلىرى، 17 ياش، 21 ياشلىق ياشلىرى قايسى كۈندە؟ قايسى كۈندە؟ گازارمىدىكى ۋە جازا لاگېرىدىكىلەرنىڭ كۈنى قايسى كۈن؟ جازا لاگېرىنىڭ سىرتىدا ياشاۋاتقان مۇشۇ ياشلارنىڭ كۈنى قايسى كۈندە؟ سوئال قويسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. بۇ مەنبە ياكى بۇ قان قەيەردىن كېلىدۇ؟ ھەقسىز تەمىنلەمدۇ ياكى پۇلغا سېتىلامدۇ؟ ئۇلاردىن شۇ قاننى ئېلىپ پۇل بېرەمدۇ ئۇلارغا ياكى ياق؟ ھازىر جۇڭگو قۇرۇقلۇقىدا ئوتتۇرا مەكتەپ، ھەتتا باشلانغۇچ مەكتەپتىكى بالىلاردىن تارقىلىۋاتقان خەۋەرلەر، بالىلارغا مۇناسىۋەتلىك تارقىلىۋاتقان خەۋەرلەردە ئېيتىلىۋاتقان قان تەكشۈرۈش، بۇنىڭغا مۇناسىۋەتلىك بىر ئىش ئەمەسمۇ؟ مەكتەپلەردە قان تەكشۈرۈش، باشلانغۇچ مەكتەپتە، ئوتتۇرا مەكتەپتە قان تەكشۈرۈش. ئۇيغۇرلاردا قان تەكشۈرۈش 2017-يىلى باشلاندى. جازا لاگېرىمۇ 2017-يىلى باشلاندى. شۇ ۋاقىتتا ئومۇميۈزلۈك پۈتۈن ئۇيغۇرلاردىن قان تەكشۈرۈش باشلاندى ۋەتەندە. شۇ ۋاقىتتىكى رادىيونىڭ خەۋىرىدە ئاڭلىغان بولغىيدىڭلار، قان تەكشۈرۈش ئەمدى ھازىر ئوتتۇرا مەكتەپ، باشلانغۇچ مەكتەپ. بەلكى بۇ يەنە بىرىنچى بولۇپ تىبەتتە، بىرىنچى بولۇپ ئۇيغۇرىستاندا بولۇۋاتقان ئىش دېيىن. مەكتەپتىن، ھازىر ئوتتۇرا مەكتەپ، باشلانغۇچ مەكتەپلەردىن خەۋەرلەر تارقىلىشقا باشلىدى. ئىنچىكە ئويلىساڭ، ئىنساننىڭ ۋۇجۇدى تىترەيدۇ. سەن، بىز ئىنسان، ئىنچىكە ئويلىساڭ، ئىنساننىڭ ۋۇجۇدى تىترەيدۇ. ۋەيراڭباۋ. قاندىن ئېلىش جۇڭگودا قانۇنلۇق ئىكەن. مۇشۇ ۋەيراڭباۋ قاندىن ھېلىقى نەرسىنى ئېلىش جۇڭگودا قانۇنلۇق ئىكەن. ئاللىقاچان قانۇن رۇخسەت قىلدى دەپ قويۇۋەتكەن گەپ، ۋەتەنداش. باي تۆلىسىلا بولىدىكەن. قاننى قەيەردە ئالىدۇ؟ كىمدىن ئالىدۇ؟ ئېلىپ كىمگە ساتىدۇ؟ شۇ ئارىلىقتا دۆلەتكە باج تۆلىسەڭلار بولدى. كۆردىڭىزمۇ؟ ھازىر جۇڭگو دەپ تۇرايلى، ئەمەلىيەتتە بۇ تىبەتلەر ئۇيغۇر يولغا قويۇلۇۋاتامدۇ، خۇدا بىلىدۇ. جۇڭگو دەپ تۇرايلى، 17 ياشلىق، 21 ياشلىق بالىلارنىڭ قېنى ئېلىنىدۇ. ئۇنىڭ تەركىبىدىكى ۋەيران باۋنى ئېلىۋالىدۇ. بۇ ئالدى-ساتتى بولىدۇ. بۇ ئارىلىق دۆلەتكە باج تۆلەيدۇ. باج تۆلىسىلا بولىدۇ. دېمەك، ھازىر ئادەملەرنىڭ قېنى، خىتاي تىلىدا بۇنى نېمە دېگەنتى؟ رىڭكۇاڭ. رىڭكۇاڭ دەپ ئاتىدى بۇنى. رىڭكۇاڭ دېگىنى ئادەم كېنى، كان. ئادەمنى كانغا ئايلاندۇردى. كان بايلىقىغا ئايلاندۇردى. ئۇنىڭ جىگىرى، ئۆپكىسى، بۆرىكى، تىلى ۋە بارلىق يۈرىكى ھەتتا. كۆز مونچىقى ھەممىسى. بىر كان، ئادەم بىر كانغا ئايلاندى جۇڭگودا. جۇڭگو مۇشۇلارنى كېسىپ ئېلىپ سېتىۋاتىدۇ. بۈگۈن ئەمدى نۆۋەت قانغا كەلدى، قانغا، ۋەتەنداش. تومۇردىكى قانغا كەلدى. باج تۆلىسىلا بولىدىكەن. بازارغا چىققان شىركەتلەر بۇنىڭ بىلەن شۇغۇللانسا بولىدىكەن. بازارغا چىققان شىركەتلەر دەپ ئاتىغاندا، بۇ چەت ئەلدە ياكى مەبلەغ سېلىش بىلەن باشقا خەلقئارا بازارغا چىققان جۇڭگو شىركەتلىرى، بۇ ئەمەلىيەتتە بازارغا چىققان شىركەتلەر دەپ ئاتىلىدۇ، ۋەتەنداش. ئەگەر قاننىڭ كېلىش مەنبىيى ئادەم، قاننىڭ كېلىش مەنبىيى ئادەم بىردەم بولۇپ ئىشلەپچىقىرىش لىنىيەسىگە كىرىدىغان بولسا، قاننىڭ مەنبىيى بولغان ئادەم بىردىنبىر بولۇپ ئىشلەپچىقىرىش لىنىيەسىگە كىرىدىغان بولسا، دېمەك، بۇ مەنبە ئۈزۈلۈپ قالماسلىقى كېرەكتە. بۈگۈن 4-5 ياش بالىدىن بۇ قاننى ئالدىڭ، ئەتە يەنە 4-5 ياش بالا بولۇشى كېرەكتە. بۇ ھازىر ئىشلەپچىقىرىش سىستېمىسىغا ئايلانغان گەپ، ۋەتەنداش. قان ئېلىش، قان سېتىش جۇڭگودا ھازىر ئىشلەپچىقىرىش سىستېمىسىغا ئايلانغان گەپ. لىنىيەسىگە ئايلىنىدىغان بولسا، ئۇنداقتا قانۇنلۇق بەلگىلىمىگە ئۇيغۇن دەيدىغان نىقاب ئاستىدا يوشۇرۇنۇپ قالىدىغان نەرسە ھاياتلىق ئېتىكىسىنى ياكى ھاياتلىق ئەخلاقىنى دەپسەندە قىلىش بولىدۇ. قارىمايدۇ، سەن كىم، كىچىكمۇ، سەن ئايالمۇ، قىزمۇ، سەن خىتايمۇ، ئۇيغۇرمۇ، تىبەتمۇ، قارىمايدۇ. دېمەك، بۇلار مەنبەگە ئايلاندى، كېلىش مەنبىيىگە ئايلاندى. بۇلارنى ئەكىرىپ ئوپېراتسىيە قىلىدۇ، بۇلارنى ئەكىرىپ ئوكۇل ژىڭنىسى بىلەن بەدىنىدىكى قاننى تارتىپ ئالىدۇ، ساتامدۇ، نېمە قىلىدۇ، لېكىن بۇنىڭ ھەممىسى باشتا ئېيتقاندەك دۆلەتكە باج تۆلىسىلا بولدى. قايسى ھالغا كەپتۇ جۇڭگو كومپارتىيەسى، ۋەتەندىشى؟ قايسى ھالغا كەپتۇ؟ بۇ دېمەك، ئېتىكىنى، ئەخلاقنى دەپسەندە قىلىش بولىدۇ. ئۇنداقتا مەنپەئەتنىڭ تۈركىسى ئاستىدا ياۋۇزلۇق تېخىمۇ غالجىرلىشىدۇ. دېمەك، بۇ يەردە پۇل بار، دوللار بار. بۇ بولماي تۇرۇپ، مەنپەئەتنىڭ تۈركىسى بولماي تۇرۇپلا خىتايدا ئاللىقاچان باشلانغان ئىشلار بۇ. خىتايغا نىسبەتەن بۇ يەردە ئەخلاق، ئىمتىياز، ئېتىكا، پېتىكا دەپ يۈرۈشنىڭ ھاجىتى يوق. خىتايدا يوق نەرسىنى خىتايدىن تەلەپ قىلماڭ، ۋەتەندىشىم. خىتايدا يوق، بۇ نەرسە يوق. ئەخلاق، ئېتىكا، ئۇ ئىنساپ، ئىنسانپەرۋەرلىك، ھېسداشلىق دەيدىغان يوق. خىتاي دېگەن مىللەتتە بۇنداق نەرسە يوق. شۇڭا ئۇنىڭ ۋۇجۇدى يوق نەرسىنى ئۇنىڭدا تەلەپ قىلىشنىڭ ھاجىتى يوق. بىپەرۋا. جەمئىيەت بۇنداق ئىشلارغا بىپەرۋا قارايدۇ، ۋەتەنداش. ئەڭ ئاددىي مىسال، مۇشۇ يىل، مۇشۇ ئايدا، تۈنۈگۈنكى 10-ئايدا، 10-ئاينىڭ 22 كۈنىدە، تېخى تولۇق توشماي، بىر ئاي بولماي، 22 كۈن ئىچىدە جۇڭگو قۇرۇقلۇقىدا تۇيۇقسىز، ئىز-دېرەكسىز غايىب بولغان بالىلار 107 نەپەر. باش دېدۇققۇ، 17 ياشلىق، 21 ياشلىق ياشلار دېدۇققۇ. ھازىر شۇ بالىلار جۇڭگو جەمئىيىتىدە شۇ 10-ئاينىڭ ئىچىدە، 22 كۈن ئىچىدە غايىب بولغان بالىلارنىڭ سانى 107 نەپەر. بۇلارنىڭ كۆپچىلىكى بالىلار. ئەڭ كىچىكى 5 ياش. ۋەتەندىشىم، بۇلارنىڭ ھەممىسى كۆپچىلىكى بالىلار. ئەڭ كىچىكى 5 ياش. ئۇيغۇرنىڭ قانچىلىغان، قانچىلىغان 5 ياشلىق بالىلىرى، ئۇيغۇرنىڭ قانچىلىغان، قانچىلىغان 21 ياشلىق بالىلىرى مۇشۇ قاتاردا ئەمدى ئىچكى ئورگانىزمنى كېسىۋېلىش باسقۇچىدىن ھالقىپ چىقىپ، ئۇنىڭ بەدىنىدىكى قاننى شۈمۈرۈۋېلىش. ھازىر خىتاي كومپارتىيەسى، خىتاي مىللىتى باشلىغان يەنە بىر ھەرىكەت. ئەڭ كىچىكى 5 ياش. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى مۇنداق كۆرسەتتى. جۇڭگودا 700 مىليوندىن ئارتۇق كۆزىتىش كامېراسى بار. بۇ ئادەملەردىن، بالىلاردىن بولسۇن، بىرسىنىمۇ ئىزدەپ تاپالمىدىمۇ؟ بۇ غايىب بولغان ئادەملەرنىڭ ۋە ياكى غايىب بولغان بالىلارنىڭ بىرسىنىمۇ ئىزدەپ تاپالمىدىمۇ؟ جۇڭگودا ئورنىتىلغان 700 مىليون كۆزىتىش كامېراسى بارغۇ، دەپتۇ كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى، ۋەتەنداش. بۇ ئېھتىمال جۇڭگو كومپارتىيەسىنىڭ تىرىك تۇرغۇزۇپ، ئىچكى ئەزالارنى كېسىپ ئېلىشىغا مۇناسىۋەتلىك ۋەقە بولسا كېرەك. ئارىلىق نېمە دېگەنتۇ؟ قانچە بىر يىلدا 1 مىليوندىن ئارتۇق ئاشۇنداق بالىلار، ياشلار غايىب بولدى دېگەن ئىدى. ھازىر 22 كۈن ئىچىدە جۇڭگودا يوقالغان بالا 107 نەپەر. بۇ يوقالغان ياكى بۇ ئىشلىتىلىۋاتقان ياكى كانغا ئايلاندۇرۇلغان بۇ بالىلارنىڭ كىچىكى 5 ياش. ئىنسانىيەت قايسى كۈندە، ۋەتەنداش؟ قاراڭا، شىنجاڭدا مۇستەملىكە ئۇيغۇرىستاندا باشلاندى. تىبەتكە كېڭەيدى. ئەمدى تىبەت، ئۇيغۇرىستان بۇ ياقتا قېلىپ، ھازىرقى مۇشۇ خەۋەرنىڭ ئۆزىگە ئاساسلانسىڭىز، ئەمدى جۇڭگو جەمئىيىتىگە تارقالدى. دەل مۇشۇنداق كۈندە، دەل مۇشۇنداق كۈندە ھازىر كوچ بەسۇن ياۋروپا ئىتتىپاقى، بۇنىڭدىن بۇرۇن ئامېرىكا دۆلەت مەجلىسى، ھەتتا كېڭەش پالاتاسىنىڭ ئايرىم-ئايرىم ئەزالىرىدىن تارتىپ، دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيوغا خەت يېزىپ، مۇشۇ توغرىدا خەۋەر توپلاشنى ئېلان قىلغان ئىدى. بۈگۈن، يەنى تۈنۈگۈنلەردىن، ھازىر بۇنىڭ ئىلگەرتىپ كىرگۈزەلمەپتىمەن، ئۇنتۇپ قاپتىمەن، كەچۈرۈڭلار. ياۋروپا ئىتتىپاقى بىر قارار ماقۇللاپ، جۇڭگودا ئىچكى ئورگانىزمنى كېسىش، ئېلىش، سېتىشنى دەرھال توختىتىش توغرىسىدا قانۇن لايىھە ماقۇللىدى. بەلكى بۇنىڭ كەينىدىن يەنە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسىمۇ يېتىپ كېلىشى مۇمكىن. مۇشۇنداق بىر خەلقئارا كۈچ، خەلقئارا بېسىم، ئۇنىڭ ئاخىرقى نەتىجىسى قانداق بولىدۇ؟ ئۇنى شۇ ۋاقىتتا كۆرىمىز، ۋەتەندىشىم. بۈگۈن خىتاينىڭ پۈتۈن جەمئىيەتكە قاراتقان سىياسىتى قان ئېلىش، قان ئىچىش سىياسىتى. بۇ يەردە ھازىر مەملىكەتنى يوشۇرۇۋاتقان بولسا، نوقۇل ھالدا ئۇيغۇر، تىبەتكە قارىتىلغان بولسا، ھازىر پۈتۈن مەملىكەت دېۋالدىمۇ، بۇنىسىنى بىلمەيمىز. ئەمما ھازىر مۇشۇ خەۋەرنىڭ مەزمۇنىغا قارىسىڭىز، ئۇيغۇرىستان ئۇيغۇرىستاندىن، تىبەت تىبەت ئۇيغۇرىستاندىن چىقىپ، ئەمدى ھازىر پۈتۈن خىتاي جەمئىيىتىگە، جۇڭگو جەمئىيىتىگە غايىب بولۇش ۋەقەسى پۈتۈن جۇڭگو جەمئىيىتىگە يېتىپ كەلدى، ۋەتەن.